پيارا دوستو جيئن ته هن وقت اسان هن وقت الائي ڪهڙي جڳهه تي موجود آهيون ڪا خبر ئي نه آهي جيئن ته يار نالو به سٺو آهي ته مونکي ذهن تان لهي ويو آهي هاسيڪار ماڻهو اتي گهمڻ ۽ ڦرڻ ويندا آهن پر مونکي ٿورو ٿورو يار وسري ويو آهي اسان به الائي جي ڪري آيا آهيون اتي ويندي وري واپس به هليا آهيون ها ٻي ڳالهه اڏاري درياء منجهه اندر ويندا آهيون نه اتي نوري جي مزار به ڏسندا آهيون پر يار مونکي خبر ناهي ڪهڙي جڳهه تي آهيون اوهان کي جيڪڏهن خبر هجي مهرباني ڪري اسان کي ٻڌايو ته اسان ڪهڙي جڳهه تي بيٺل آهيون مهرباني ٻيو هي همراهه به اچي پيو نه هن کان پڇون ڀلا اسان ڪهڙي جڳهه تي اي ابو بهادر هيڏانهن اچ هيڏانهن السلام عليڪم وعليڪم سلام دوستو هينئر ٻڌايو ڀلا اسان ڪهڙي جڳهه تي موجود آهيون يار ڪينجهر ها ڪينجهر ڪينجهر يار ناظرين هن وقت جيڪو دادا ڪينجهر توهان نيوز هلائڻ آيا آهيو توهان کي اها خبر ڪونهي هي جڳهه ڪهڙي آهي توهان کي لوڪيشن جي خبر ڪونهي يار ڳالهه توکي ٻڌايان جڏهن آئون ننڍو هوندو هوس نه تڏهن هتي ايندو هوس ٻڌي نه هاڻ وري وڏو ٿي ويو آهيان ته هاڻ ٿورو گهٽ ايندو آهيان نه انهيء ڪري هاڻ سڄي لوڊ جيڪو سڄو خرچ جيڪو اسان جي مٿي آهي نه.